قطر ءُ ترکیہ ءِ نیمگ ءَ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ جنگ بندی ءِ خیر مقدم کنگ بوتگ۔ قطری دری کارانی وزارت ءِ ردا جنگ بندی دوئیں ملکانی نیام ءَ سیمسری کش ءُ چیل ءَ ہلاس کنت ءُ دمگ ءَ دائمی امن ءَ مھکم کنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ دیوالی ءِ موہ ءَ پاکستان ءُ درملک ءِ جاہمنندیں ہندو برادریاں دلی مبارک بات دیان ءَ گوشتگ کہ دیوالی ءِ روشنائی ءُ وشی ءِ علامت اِنت۔ دیوالی ءِ تہوار امن، راہداری اور ہمدردی ءِ یادانی کنائین اِنت۔ صدر مملکت ءَ گوشتگ کہ آئین پاکستان ءَ درستیں شہریاں مساوی حقوق ءُ مذہبی آزادی مکمل ضمانت اِنت۔ اسرائیل ءَ وتی زندگ ءُ مرتگیں یرغمالیانی ہوالگ ءَ چہ یک رندے پدا غزہ ءِ سرا بمبگواری بندات کتگ۔ امن کول بند ءِ چندے روچ ءَ پد اسرائیلی فوج ءَ غزہ ءَ حماس ءِ درزنانی کچ ءَ ارش کتگ۔ اسرائیل ءَ نصرت کیمپ ءِ سرا ہم بمبگواری کنگ بوتگ۔ نوکیں ارشاں کساس 10 فلسطینی شہید بوتگ۔ جسٹس محمد کامران خان ملاخیل ءَ داروکی چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءِ عہدہ ءَ چہ حلف زرتگ۔ حلف برداری ءِ مراگش ءَ بلوچستان ہائی کورٹ ءِ کورٹ نمبر 1 ءَ برجم دارگ بوتگ۔ جسٹس اقبال احمد کاسی ءَ جسٹس محمد کامران خان ملاخیل ءَ چہ سوگند زرتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءِ تحصیل دارابن ءِ دمگ ءَ کوٹ لال ءِ نزیک ناشناسیں مردمانی تیرگواری ءَ فرنٹیئر کانسٹیبلری ءِ چار اہلکار شہید ءُ 11 ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا ایف سی اہلکار گیس کمپنی ایس این جی پی ایل ءِ سیکیورٹی ءِ مامور بوتگ انت۔ اناگت ءَ ناشناسیں ارش کنان ءَ تیرگواری کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ صنعتی پیداوار گیش کنگ ءِ واستہ پاور ڈویژن ءَ موثر پالیسی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ چیردستی ءَ دیوان ءَ صنعت ءُ زراعت ءِ واستہ پاور ڈویژن ءِ اصلاحاتی پیکج ءِ سرا غور کنگ بوتگ۔ درستیں ادارہاں صنعت کار ءُ سرمایہ دار ءَ ہمک آسراتی فراہم کنگ بیت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ لین ءِ گیشی کارمرز ءَ مثبت وڑ ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ پالیسی جوڑ کنگ بہ بیت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ ناشرکاری ءِ ہلاس ءِ سرا تپاک بوتگ۔ ایشی ءِ تہا قطر ءُ ترکی ءِ ثالثہ ءِ کردار ادا کتگ۔ میڈیا انٹرویو دیان ءَ آئی ءَ گوشتگ کہ دوئیں ملکاں امن ءِ واستہ سنجیدگیاں گوں کوشش کنگ ءِ سرا رضامندی درشان کتگ۔ مذاکرات ءِ وسیلہ ءَ یک معاہدہ ءِ سرا پیشرفت بوتگ۔ پاکستان ءَ ہوار سرجمیں دنیا ءَ ہندو برادری مروچی دیوالی ءِ تہوار ءَ مذہبی جوش ءُ جذبگ ءَ گوں برجم داراں۔ اے موہ ءَ مند ءَ خصوصی مراگش برجم دارگ بیت۔ وفاقی حکومت ءَ گندم پالیسی 2025 2026 ءِ منظوری داتگ۔ نوکیں گندم پالیسی ءِ ردا کساناں مناسب نہاد ءَ دئیگ بیت۔ تفصیلات ءِ ردا فیصلہ وزیر اعظم شہباز شریف ءِ زیر صدارت گندم پالیسی ءِ درگت ءَ دیوان بوتگ۔ حکومت مستحکم زرعی ءُ کسانانی تحفظ یقینی جوڑ کنگ ءِ واستہ اسٹریٹجک اسٹاک بہا زوریت۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ نیشنل پارٹی ءِ مرکزی راہشون ءُ پیسرگیں صوبائی وزیر صحت میر احمد صالح ءُ ڈسٹرکٹ چیئرمین مالک صالح بلوچ ءِ کسانیں برات ولی صالح بیران بوتگ۔ پولیس ءِ ردا لوگ ءِ نزیک ءَ ناشناسیں مردماں تیرگواری کنان ءَ ولید صالح کوش کتگ۔ اے بابت ءَ پولیس گیشیں تفتیش کنگ ءَ انت۔ بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ لوگ ءِ نزیک جیب زئی ءَ دستی بمب ترکگ ءَ چہ دو چک ہوار سے مردم ٹپی، طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ منتقل کنگ بوتگاں، گیشی کاروائی برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ دو جتا جتائیں کوئلہ ءِ کاناں پیش اتکگیں ویل ءَ چار کانکن جنوکی بیران بوتگ۔ حکام ءِ ردا دو کانکن ناقص حفاظتی گامگیج ءِ سبب ءَ ویل ءَ چہ آماچ بوتگ، ہما کہ پیسرا سیل کنگ بوتگ، تاہم مالک مکان ءَ درقانونی وڑا کان جنگ ءَ برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع بارکھان ءَ رکنی ءُ کشگور ءَ زمین چنڈ ءِ جھٹکا مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 5، گہرائی 15 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکزی رکنی ءَ چہ 39 کلومیٹر شمال مشرق ءِ نیما بوتگ۔ کوئٹہ، غیر قانونی وڑ ءَ جاہمنند افغان مہاجرین ءِ ہلاف کریک ڈاؤن ءَ 200 ءَ چہ گیش افغان باشندہ دزگیر کنگ بوتگ۔ افغان مہاجرین ءِ ہلاف کریک ڈاؤن ءِ رد برجاہ، دزگیر بوتگیں مردم چمن ءَ روانہ کنگ باں۔ انگہ داں چمن ءِ راہ ءَ چہ 175,000 ءَ چہ گیش مردم افغانستان ءَ راہ دئیگ بوتگ۔ کشیدگی ءُ تناؤ ءِ جار ءُ حال ءِ سبب ءَ پاک افغان تورخم بارڈر ءِ بندش 9 روچ ءَ سرجم بوتگ۔ پاک افغان بارڈر تورخم بندش ءَ چہ دو نیمگی تجارت ءُ پیدل آمد ءُ رفت تا حال معطل انت۔ بارڈر بندش ءَ چہ سیمسر ءِ دوئیں نیمگ ءَ خورد ءُ نوش ءِ نہاد ءَ بازیں گیشی بوتگ۔ پاک افغان شاہراہ ءِ سرا گاڑیانی مزنیں قطارے لگتگ۔ شکارپور تھانہ محمود باغ ءِ سیمسرا مہر برادری ءِ دو لوٹ ٹولیانی نیاما تیرگواری، دو مردم بیران ءُ یکے زالبول ہوار سئے مردم ٹپی بوتگ۔ حال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءِ سرا سر بوتگ ءُ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ءِ سرزمین ءَ چہ فتنۃ الہندوستان ہرچ حال ءَ ہلاس کنیں۔ بھارتی حمایت یافتہ دہشت گردانی منظوم عزائم ناکامیاب انت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ چہ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خیبر پختونخوا ءِ امن ءُ امان ءِ جاور ءُ حال ءُ ناشرکاری ءِ حالی ویل ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔